Ongoing. Floating up يجري بمعدل كيلو per hour. أكثر يعني أيضا جهاز مال شنو؟ جهاز مال جهاز مال remove of the pure bounded height only فقط. يعني جاي يقول لي remove 14 pure compound A only as a bottom product. يعني احنا نشوف يصير بي اي فقط. ايش هاي الكلمات الانجليزية احنا ما نعرفها. جايبين لي component A فقط only as a bottom product. يعني هذا نقول ال bottom لازم شنو بي A فقط. يعني pure A. نقدر نقول pure A او ما نقول pure A عادي. الدورة continuous؟ لا. M. The top row, the top product stream of the separator contains 10% of A and the balance of يعني 10% of A and 90% of B. هذا 10% يعني 0.1 من A و 0.9 نعطيه الى of the قال هو بنفسه a small part of separator product stream يا ال product stream هذا ال product ايش فيه small part يعني جزء صغير من عنده جاي يصير recycled and joined in the free feed جاي يعاد ويتصل يعني جاي يرجع هاي شو عندنا جاي يرجع ويعمل refreshing يعني جاي يرجع من هاي المنطقة من ال product وين يتصل بال fresh feed. وضح هذا ال cycle وين او العادي خرج stream ضعيف ال product وين يعني رجع لل fresh feed وعندي إجابة و joined وانضم معه و joined خوش. The other portion, the other portion is called هاي ما أعرف The separator is يعني هذا separator مصمم designed to remove exactly to there of the comb point of A to it's not the fresh feed يعني اللي هاي separator مصمم على أن remove exactly 3 على 2 من the point component A fit هاي separator خوش يسوي remove يستخدم 2 على 3 او هذا بس شوي كان خل بس كبر هذا خوش وهذا ال product وهذا راجع من التسوية هذا الكيلو الاول هنا عندي نقطة 0.55 و 0.45 هنا ما هي اللي هو 0.1 وال 0 وهذا اثنين من ال ما ال نوت هذا وهنا خلي نرجع شيء ثاني دائما ال separator is designed to remove الجاز يعني هذا ال separator اللي هو هذا الماضي مصمم على وش يسوي؟ remove exactly 2/3 of the component A phase 2 not the fresh feed يعني كل هو مصمم على انه يسوي هاي العملية يجيب 2 على 3 من A اللي هو القاسم هاي النسبة هاي نسبة لها F of A. زين ليش ما هذا لا هو جاي مباشر بشكل مباشر not the fresh feed هذا ال fresh feed وهنا ايضا صارت عندي منظومة في ال recycle عندي منظومة مو fresh feed هذا ال fresh feed او هذا عمود ثاني موجود صار في recycle في اي recycle من الخارج او الداخل راح يسوون منظومة هاي المنظومة. بين ال fresh meat داخل الى النظام مباشره. هذا ال recycle اخذ من الناتج خوش ويرجع للتسليم الداخلي، فراح يقسم نصين. ليش؟ لان زادت المادة جاي يضيف لي، فما يصير نفس المادة او نفس العملية مشتركه. هذا اما انطيناه راح اقول له هو جاي the recycle stops used to achieve the goal. هاي المعلومة راح تغني عليها، بس المعلومة اللي راح تخلي هي هاي المصنعة of. هذا ال product هاي، وهذا M 5، وهذا M 5. كم مجهول عندي؟ عندي خمس مجاهيل. وين؟ بالنظام مالتي او ال process مالتي. شلون احله؟ ابي اسوي mass balance overall، يعني موازنه للنظام باكمله. input يساوي ال output، ال input ياهو؟ ال input بس المية داخله، وال output ياهو؟ خارج ال pure 8 اللي هو ال M 5 وايضا 4 نون، بس هذول الخارجات او الداخلات. هذا ال M 1 داخل ال separator بشكل مباشر، فما لانه صار داخل النظام، فال input يساوي ال output، not reactant input to output. اذا ال 100 راح يساوي لي M4 naught زائدا M5. هذا المعادلة الأولى، ترى أقول أنا المعادلة الأولى. خوش، أسوي هسه mass balance المن؟ المادة أو المادة B، أو عفوا المادة أفضل، يعني إذا عندي بس مادة فراح أنتهي بالعملية mass balance of 5. راح تساوي؟ راح تساوي 0.55 في 100 يساوي لي ال pure 8 اللي هو ال M A في M 5 X of 1 زائد 0.1 في M 4. هاي المعادلة اللي اقدر اسويها بصيغة ثانية واطلع M 4 برا دائما. طبعا النتيجة اطلع M 4 برا او اي وحدة من على مود اسوي ثلاث جذور واحدة. ف M 4 راح تصير M 5 و100 ناقصا M 5. اجيب هاي المعادلة، اعوضها هنا واستخرج قيمة ال M 5، لان راح تصير ثلاث جذور واحد. 0.55 راح يساوي ناقصا M 4 في 0.1 لل M 4 أو M 5. هذه المعادلات أو أوزع نفس الحالة في عملية رياضية تخرج لي ل M 4. M 4 نص كده راح تساوي 50، هو هنا بالتقريب كيلو غرام على الساعة. وكذلك ال M 5 بعوضها بالمعادلة الأولى اللي هي M 4 زائد M 4 نص تساوي 100. إذا ال M 5 naught راح تساوي 100 ناقصا 50 وهي 50. هسه استخدم هاي المعلومة مالتي حتى طلعت. هو طبعا بالهذا. مال نظام كامل ودورين. طبعا الدورين مال الخارجات ال M5 وال M4، بقى لي ال M1 وبقى لي ال M3. شو اسوي؟ يعني اذا اسوي balance للنظام هذا واحد ما راح استفاد من عندك، لان ما راح استخدم ال M1 او ال M3 اللي خارجات في هذه ال cycle. فلذلك استخدم هاي المعلومة اللي اعطاني مدة اسويها بدلالة مجهول واحد واستخرج من النظام واحد معلومة. هو قال لي 2 على 3 100 من S of A. ال S of A هي بين مضروبة اساسا بالازمنه. ايش راح تساوي؟ راح تساوي هذا. اذا نحسب 2 على 3 من ال S of A في الفكرة شوف لان المواد نوت راح تساوي لي 5 2، لان هو قال هنا السؤال قال the separator is designed to remove exactly 2/3 of the components of A. يعني هو مصمم على مود يخلص 2 على 3 او يحل 2 300 من component A اللي هو هذا 5. العلاقة راح تصير 2 على 9 في S of A اللي هو في ال M 2 naught او ال M 1 naught اللي انا قلت عنه راح تساوي ال M 5، لان هو جاي السؤال. فبهاي الحالة ال S of A في ال M 1 هي مال 2 على 3 والمطلعها 50 راح تساوي 50، لان 50 في 3 على 2 طلبها راح احولها راح يطلع لي الناتج 50 كيلو جرام على الساعة على ال hour. هاي بدلالة هاي ايش راح تفيدني؟ راح تفيدني تعويض فقط، تعويض لا غير. انتقل للخطوة اللي بعدها اللي هو شنو؟ هو اساسا ما في هذا الخطوة اللي قبل هاي قبل تعوض 75 راح نزود 50 لان في 0.1 هاي المعادلة اللي قبلها بس تعوضا بيها راح اطلع ال M اللي بيساوي هو 250 كيلو غرام على الساعة. هذا بس ما بس ال M هاي طلعت وال M وال M 1 عندي اصلا طلعت هاي سوا، هاي ال M 4 هم طلعت 250، بقتني ال M 3 او اي M 3. ال M 3 ما راح mass balance هذا M 5 عندي و M 1 36، فاطلع ال M 3. اذا M 1 راح تساوي لي 50 زائد هاي اللي طلعت 250، فإذا هاي تساوي 35 كيلو جرام على الساعة. هاي جميع المعطيات مثلا اللي هو بعد ما بقى أي معطى. ال recycle فكرة ال recycle الأساسية أنه إذا كان الإنسان من عمود هذا ورجع هذا راح ينقسم بالنص، بس شنو نفس الكمية، نفس الكمية بس اختلاف نفس النقطة. هنا أنا ايش كان عندي 0.1 لل A 0.9 لل B، هاي نفس أيضا هاي 0.1 و 0.9، وال recycle أيضا 0.1 و 0.9 راح يصير مشترك، بس بال bypass ما يصير عندي. بس الفرق بين ال bypass وال recycle. هنا عندي M 3 و M هنا M naught، خلينا نقول M هنا M 2 وهنا M 5، لان موافق عليه. يصير اسوي موازنة؟ ها؟ يصير موازنة عليه؟ اقدر اسوي موازنه عليها واقدر اسوي موازنه على هذا، لان هذا راح يصير منظومه. هذا اللي يخرج من ال recycle واللي يدخل في ال recycle، هذا راح يصير منظومه لوحد. تمام. اسوي عليه balance. عندكم مشروع، هذا السؤال مو صعب، هذا السؤال هذا صعب، ما عندي بعد. لو خلى اصور اسوي. الجواب تحت هسه ما ها؟ هسه ما واضح شكلك الجواب تحت. واحد يقول كتب الله باكر اسوي لها على هذا الاثنين والطاقة ونزل عليه الجواب. خلي حتى يحسب. تمام. يعني تطلعون على الجواب المهم شباب على الكتاب. ايوه، بعد هذا السؤال اللي راح تسوي فيديوهات.